يمه يا يمه يا يمه. ابو علي قال يا يمه يا بعد عيني يا يمه. راح اقرا لك ابو علي يم امه، وراح اقرا لك امه يمه شلونها. يقول حاجيني يا يمه ولا تسكتين، انمرد قلبي يا يمه ما تقعدين، ما تقعدين ما تقعدين، عقب عيناج وين انطل وجه وين يا يمه، وين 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 وين. لكن تشوف بيوم العاشر اللي اجت الزهراء شو تقول له؟ تقول له ايش كثر يا ابني تعبت برباك الولد يا يمه، ايش كثر يا ابني تعبت برباك انا ولا ليت، يا شمعة عيوني ويا عمود البيت، البيت البيت يا ابني من المدينة الكربلة تعنيت تعنيت، والهان على صوتك ورد اسمع عنك. سمعت من ابو علي، سمعت من النار يقول يا الحبيبة يا يمه يا يمه يا يمه يا يمه، والله يا محلى الولد لو قال لو قال يمه. تقول حاكم انحر وليدي ونينك يمه عذبني. اسمحن، احاكم انحر وليدي ونينك يمه عذبني، يا نور عيون حاجيني شنو اللي يوجعك يا ابني، شنو اللي يوجعك يا يمه يا يمه يا بعد عيني يا يمه، شنو اللي يوجعك يمه؟ تقول افتر وحد بالليل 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 بالليل، انا افتر وحد بالليل وامشي على الجدم قوة، لقيتك وذر فوق القاع واقول ان هو مو هو. خادم مولاي يما افتر وحد بالليل. اي والله الدعاء الكرار حسين الكربلائي الله يطيل عمره هذا الخادم المخلص. تقول افتر وحد بالليل بالليل يا يمه يا يمه، افتر وحد بالليل وامشي على الجدم قوة، لقيتك وذر فوق القاع اقول ان هو مو. وش عند الشمر وياي يا يمه، يما وش عند الشمر وياي وياي وياي، هيك من حرق سوى شمسه ويد لما ادري وبيادي ان يطلبني. الله اكبر. سيدتي يا زهراء انا فرشي تسمع والله كلامي يألم. تقول فرشت عبايتي على القاع يوم العاشر بعاشور. ليش سيدتي؟ فرشت عبايتي يا بعد عيني يا ابو علي يا يمه، فرشت عبايتي على القاع يوم العاشر بعاشور، بيدي قمت الم جسمك ولقيت الشم ضلع مكسور. يا يمه فرشت عبايتي يا يمه يا يمه يا يمه، والله يا زهراء ما عندي موجة اقرا وحقك يا فاطمة. انا فرشت عبايتي على القاع على القاع يوم العاشر بعاشور، بيدي. عبايدي قمت الم جسمك، لقيت الشم ضلع مكسور يا يمه. بعد والله ما تتحملها. قالت يما لقيت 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 شوية من شبدك يا يما. يما لقيت لقيت الولد يا يما يا يما. اليوم الأم إذا تشوف قميص وليدها ما تتحمل. لا والله. الزهرة تقول يما لقيت شوية من كبدك، لقيت الخنصر المبتور يا يما. بعد ايش لقيت؟ قالت ولقيت على الشريعة جفوف والعباس شيبني. ايه يا زهراء، هو هذا الحال التردينه. ادري مولاتي والله. هاي يراد لها صبرها، يراد لها صبر يا تسمعها. تقول رحت يا ابن على صوب القوم، اريد اعتب على العدوان يا يمه. رحت يا ابن على صوب القوم، اريد اعتب على العدوان، باوعت على رجل الخيل قميصك بالحوافر كان يا يمه. مجلس الحسين لهيبة اخوان، قعدوا مجلس ابو على هذا، ايه مجلس الحسين. رحت يا ابني يا ابني يا ابني يا ابني يا يمه يا يمه، رحت يا ابني على صوب القوم، اريد اعتب على العدوان، باوعت على رجل الخيل قميصك بالحوافر كان. قمت الطم على راسي واصيح حسين يا عطشان وحسينا. يما بدمك خضبت وجه ونحيب عليك تعبني. تقول اخاف انتلكم يا ابني، ردت اغفى على صدرك يا يما. امك يا ابو علي هاي يعني خايفه تلكم من عدها. شاقلها سيدتي ايش قلت على الشمر من قاعد على صدر الحسين؟ خاف انتلكم يا ابني، ردت اغفى على صدرك، من كل عقل اجيب الماي وادير الماي من نحرك. يما يا يما بالجن يرتوي قلبك يا يما وينطف جمرك. ويلي عليك يا وليد غريبة والدار ذبني. يا يما معصب راسي وبجف العباية تلوح، اصيح بصوت يا شيعة حيكم بالدمع والنوح. قالوا لها عد عيناك يا فاطمة والناح، وين اللي يبكي الوليد ويصيح ويا يا مذبوح. تراني فاجد الغالي ويا الوقت دول ابني. لا أقرأ ذن الأبيات، أنا أرجو المعذرة من الإعادة. أقرأ ذن الأبيات طلبوها نقراهن على زينب لو من مرت على الحسين حتى نلطم ليلة الختام. تقول على ابن أمي قبل لا أروح مرة، على ابن أمي قبل لا أروح مريت، ومثل حن النياق عليه حنيت. قلت العتاب عنده ويمه ونيت، مهيوبه ويا خوتي شلون من جيت. خويا مشيت ولي يا خويا الحيل هديت، شقولا للي ناشد لو ان رديت. اسمعها والله زينب ذي كانت عالية الصيت، لا اولاد لا خوال لا بيت. خويا طول نشاف خويا وصوت سمعه، وابوي الفحل يا عباس شتموه شتموه، وبيت الستر يا عباس حرقوه. اي بيت الستر يا عباس يا حرقوا بيت أم البنين بيت الختام. يا الله بصوت واحد للحوائج، للمرضى، للقاصدين، للسائلين، للناظرين. يا الله أم البنين شو تقول؟ شو تقول؟ ها أم البنين تقول يما الولد الله يساعدها، يما الأم على الولد تبني هلا مال يا حسين، الأم على الولد تبني هلا مال، وتتشايل الولد للحمل لو مال. يما تتشايل الولد للحمل لو يما لو ما لو ما لكن لو راح الولد يتغير الحال. لو راح الولد يتغير الحال. أثار الولد، أثار الولد ما مقسوم، وانا سنين ربيت ربيت ربيت، ولو الندر يصيب الموت كان بقلب ضميت. يما الابو، الابو لا راح، الابو لا راح من عند الولد يا ابوي، الابو لا راح من عند الولد، قول نجم بيته يا ابوي. إلهي بأم البنين، بعبرتها، بلوعتها، يا الله عجل لنا بفرج إمام زماننا، اجعلنا من أعوانه وأنصاره يا الله.